खिपरो की State Life Insurance Corporation of Pakistan की एरिया ऑफिस 2525 में बेहतरीन कारकर्दगी को सराहते हुए एक शानदार तकरीब मुनक्किद की गई। ये हर बात पेश करते हैं कि ये 2023 का इंशाल्लाह खिपरो का सेक्टर हेड होगा। तकरीब में सद्दीक अकबर, regional chief Hyderabad region, Syed Anees Ahmed Shah, zonal head Mirpurkhas, sector head Sawaimal, sector head Dilip Kumar Kanjani समेत सेक्टर मैनेजरों और मुख्तलिफ मकता फिक्र से वास्ता रखने वाले लोगों की बड़ी तादाद ने तकरीब में शिरकत की। तकरीब से एरिया मैनेजर हाकिम 2525 खिपरो ने खिताब करते हुए आए हुए मेहमानों का शुक्रिया अदा किया। इस मौके पर खिताब करते हुए उनका कहना था कि हमारे स्टेट लाइफ में काम करने वाले लोगों की बड़ी मेहनत है। उन्होंने रात दिन मेहनत करके स्टेट लाइफ को चार चांद लगाए हैं, जिसकी वजह से हमारे स्टेट लाइफ इंश्योरेंस करवाने वाले लोगों की तादाद में दिन ब दिन इजाफा होता जा रहा है, जिसकी मिसाल आपके सामने है। हाकम एरिया मैनेजर 2525 ने माह सितंबर में जो टारगेट दिया था, उससे ज्यादा टारगेट करके दिखाया है। टारगेट से ज्यादा काम करने पर मीरपुर खास जोन में हाकम अली ने पहली पोजीशन हासिल की है। हम उम्मीद करते हैं कि इसी तरह हाकम की तरह देखकर और भी हमारे लोग दिन और रात मेहनत कर बेहतरीन कारकर्दगी पेश करेंगे। हाकम की जानिब से आए हुए तमाम मेहमानों को सिंध की सकाफत अजरक और सिंधी टोपी के तोहफे पेश किए गए। آهي ۽ هن ۾ جيڪو آهي اسٽيٽ لائيف جيڪي به هينئر جيڪي اسان اڄڪلهه ميڊيڪل ڪيمپ وغيره هلن پيا يا ڪو به اسان هينئر ميڊيڪل ڪيمپ ڪيون آهن، ان کان اڳي اسان جيڪي اسٽيٽ لائيف صوبي ۾ بڻي چڪي آهي 600 ڪيمپ، جيڪي ليڊ فيڪٽريز آهن، ليڊ فيڪٽريز آهن، انهن جي لاءِ انشاء الله تعاليٰ هاڻي اڄ قريب جي ڏينهن ۾ هڻون پيا۔ ڊاڪٽر جيڪو آهي هتي ڪپڙي جا اسان جا جيڪي دوست يار آهن، جيڪي ميڊيڪل ڊاڪٽرس آهن ۽ جيڪي هتي جا اهي ڪمپائونڊر صاحب آهن، اهي اسان کي چيو اٿن ته اسان وڌ کان وڌ ان جيڪا ڪيمپ رکيل آهي ميڊيڪل، ان ۾ اسان جيڪو آهي حصو وٺنداسين۔ مگر لوگ آتي گئي، ڪاروان بنتا گيا۔ سر سڀني ڊاڪٽر صاحبان، نمائندا سيلز مئنيجرن ۽ آر سي صاحب، سڀني دوستن جو ٿورائتو آهيان، جنهن پنهنجو ٽائيم ڪڍي ۽ تڪليف سان برداشت ڪري، ماني ۾ جام ليٽ ٿي، ان جو شڪر گذار آهيان۔ توهان جو جيڪو توهان پنهنجو ٽائيم ڏنو اسان کي قيمتي، وڏي مهرباني، توهان جو شڪر گذار ٿورائتو رهندس۔ پاليسي هولڊرس لاء جيڪو آهي، جيڪي به هتي ايجنٽس آهن يا ايريا مئنيجر هئا، انهن جي سالاني جيڪا هي ميٽنگ ٿي گذري۔ اهڙن پروگرامن سان ماڻهن ۾ سجاڳي اچي ٿي ته اسان پنهنجي فيملي کي جيڪا معاشي جيڪو تحفظ ڪيئن ڏيون ۽ اسان پنهنجي ٻارن جي سٺي تعليم ڪيئن ڪرايون ۽ خدا نخواسته جيڪڏهن اسان معذور ٿي وڃون يا اسان جي موت ٿي وڃي يا اسان کي جيڪڏهن معاشي پريشانيون هجن، ان مان نڪرڻ جي لاء اسان جا ڪهڙا گس آهن۔ ان لاء اسٽيٽ لائيف اهڙا پروگرام ڪرائيندي رهندي ۽ ماڻهن ۾ سجاڳي آڻي ٿي۔ انشاء الله اهڙن پروگرامن سان اسان جي نمائندن ۾ به حوصلا افزائي ايندي ۽ ماڻهن ۾ به سجاڳي ايندي ۽ اهڙا پروگرام ٿيڻ کپن۔ مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.